أبركاته دا وديعش قيمها بدل ماله ونحسن صدق كله يكون أنت ونحسن كل سؤال وهذا برنامج كنا ورجل سرب وعاصن عوانة السمانة قدام بدي سبورتس قدام به سحب يا العوانة وحاجستان حرالك سوود يا رنا كوب يورا لبوك ناتن أفر أيده فرانسيسك على إيه بديان إمبام بدب عن بنيج وسمه إسبانيش كشان قولي كوب بديان دنمارك واب بديان إلنا هلا سندح ليه كتورتي عوانة حرالك هذا عن لوجود قلة مدام كوب يورا لبوك ناتن أفر وبلاوند ون أفر تمان كبشان جون صدق كله تنشكوين كأريمه ترانسفير كي معلمينتي محاك عصبي ورركاس نبرنامج كوسوق عدن دونا نن عكر المكلف في شمان توا قميص وحافري صندونا كحالة بعدين كنادي إبرميليكو مدرسن سأقعد يعني إنفار لقى تخلص إن دو إنفار سجل دونا أيضا قدون كبرميليج أوجد بين نقل نماسترن يكو حاب برميليج كلين إسكجرة فار هذا دب عن كتخلصين قلادات بدر ألان دونا شيء كوين كاس سوق عدن دونا هديات صاحب نور الصفر لنا جنال كان سبسكرايب نصر سد عادي البرنامج كان حاكم بلا نكويشن أوف ذا داي أم سؤال شان هو ترجلنا إن أنا كومنتي فالقل كسمينه قيبا قدون بين الجواب تم كبحيا برنامج كان هذا بس سؤال شو حين قانون سوي حاجة هالكوح أو كلية تاريخ هان أنت كقول استين كاب كأف كاب كإصلاح العراد كاسن سير بيو كل لابتن أم هيرك اللي بعد قادين يعني الكربة بريمير ليج عيارسين أف كاب قادين إصلاح سيم سيسن كوح لا صحيح كل لابتن سير بيو كل لابتن أما جامبيون شيب كقادين مركا هوري هوريال كنوا كهرن أف كاب كنوا قادين ما كنا ديجا سحنا جينا شيء جدا تين وكوح عن إيه كومنتي صوت ديبتم مركا ورا عنكم بالله صحيح بدأ قيمة بدأ نحلل كان شركة ديبا ونغنينا واتس اون ستيك مها ميسكا سارة ميسكا وحا سارة مانتا ان لباتن كوحو دي بريمير ليج كل ميان وعينا كهاد لاين اري مبادن لكن اجندا اوين وحوية كوحو دي والبسا بيل كوهر سو قد بسي عدسي اليهين ورفار وان وريري ان عود ان هورتا انا اوبا هنا انا كتقلوسنو هذا الهيمو حاجر توحو غنوكو ادن فار والا كتقلوسا لكن تدبا دي ودن بيسو حاسو بحيسي ان كوحا وين بدن كوهو دي هنا دي فار لغا تقلوسو وحينا قندو تا كتك قور قنجا قور اما فرن بات وورس معناها حد قرادات كوكوبان كعبان لكن هاو من ميستيكس كرا لان دونا دو دا سا مركو حيدا لسحوغا كوحا قاركو ديني كو دغاني دهان فار وبهان لكن انها وما انت ميسكا لودي امانا walla codina hadii 14 kooxood isku raacaan in faar laga taqaluso waa laga taqaluso doona hadii dabcan isku raaci waayna faar uu si socon doon laakiin sida hadda xoraansiga la helay faar waa la si adeegsan doona xalali codkaas ee walbis aragtida ee keentay diidma badiid mu la kulmi doona ama faafur ma heli doona kor intaan la kulmin marka gudoonka premier league waxay dareen dokumenti dhameystiran waxay u direen dhamaan 20 kooxood ee EPL oo dhahayn faar horta muxuu muhiim noogu yahay bal dokumentigan akhrista kadib go'aan gaara premier league dokumentigan ciwaan waxay kaga dhigan waxay dhahayn waxa ka cararaysiin shan qalad ama lix qalad oo ay faar dabcan ka dhacay garsoorkii hadda ahaa gudaha garoonka ku jira ama qolada technical ka fadhiiso five mistakes laga yaabo lix mistake in hadda aan season koonan oo aad loo bunbunanay laakiin hadii faar laga taqaluso maxaa dhici kara boqol qalada iman karta marka shan qalad maan boqol qalad ku doorsanaa way adag tahay marka qodobkaasaba qof kasto premier league dabcan jecel ama ku xiranba wuxuu comparison sameynaya ilaa gudoonka premier league qiyaas qaladaad uu jiraa let's improve qaladaad si ku saxilan aan sameyno laakiin hadaan dhahno lix qaladaan ka cararayna boqol qaladaan ku darsanayna waxay noqonaysa before far maxaa dhici jiray waxaa la xisaabiyey season kasta boqol qalad iyo ka badan dhici jiray by average haddana after far seasonkii koowaad todoba qalad niyaa sideed qalad todoba qalad hadda shan qalad ama lix qalad mistake oo dhacayo la ilduufo ayaa la isku haystaa ama hala ilduufo ama ku talagala looga tagay marka qodobkaasi horta gudoonka premier league ku doodeen waxay leeyihin faarka improve garayna tan labaad waxay ka hadleen oo ay dabcan miiska soo saareen dhahayn annaga haddaan premier league nahay horyaalada kale yurub aan la jaanqaadna annaga hogaamino faarka dabcan waa aqbalna isticmaalno haddaan faar iska deyno competitive league yurub nagala dhexeen inaan ka hareynaa waxaan noqonaynaa qolo dabcan gooni u istaagtay without faar waxay leeyihin iyo wevan wax kuma darsan karno top 5 leagues kana wax walba ma qaybsan karno sababto horumarkii banooniga ka harnay marka horumarka EPL iyo faar waa isla socdaan leeyihin caalamka meesha u socnaa technology wise ayaa nagala reebinay ka dhawaajiyeen qodobka saddexaad oo kale muhiimka waxa la xusuusin waxay tahay premier league waxay soo qaateen contract ay galeen 3 sano projectiga far in la siiyo company lacag ku bixinayaan oo Europe ha ahaadaan ama caalamka idil projectidaas dabcan waxa ku bax waa taqaan far wax iska saaran maaha waa waxay u baahan yahay huge asset u baahan Soomaal xoogan u baahan qarab wax qalab la soo gadaa dad ka shaqeeyaan staff ka shaqeeyaan company waxa askeenen contractida company la siiyo 3 sano lagu jira marka hadda idinka dhahdeen far waa nacnay waa diin oo kansashin qasaare xoogan ee premier league ciyaartin ee ku tahaybo sababtoo ah company ya shis kula jirna aydana waa la xasuusiyay kooxii laabla ka ahay marka by the way maanta waxay u badan tahay in la dhihi doona far wasi adeegsan doona dhinaca kale tan Liverpool Manchester United Manchester City Tottenham Hotspur waxa waa weyn oo idil badan koodaba kulli Chelsea waxay rabaan in far la si adeegsan laakiin far kan xogaa qaladaad ka jiro la saxo iyo markii noqoto review markii noqoto waqtiga badan qaadanaysana la soo yareeyo 20 second 30 second hadii go'aan ugu gaari karo ee fiicnaan lahayd marka by the way way jirtaa wax la tabanaa laakiin wax la tabanaa waxa ka weyn hadii far laga tago maxaa iimaanahay marka
كفار مانتو وسجر دهنا سو بدن تقلب كاسن كوب اللعبة افتي مناي عجند هميس كسران جنين كده ما أنت معاوي هيك صباح كوب حبر ملي كلن كذا نه واسوق عندنا دهنا بس لو جدا إنجليز كنا أنسرع سنة بابريس كمان تحسران لوك شو ودر عن هديار عن هاي التوبر السود جن وقرب تاعين التوبر وسمية كلن كودن بتجاب الإنجليز أصلا لا يارم أيو قيب كنا قندنا يارم كان كوري هوس نفرايت كجرمل كلو هذا وراعي دهنا شو لكن جيمس ماليسون هيك نقطة شق مركو السود جن ديار ومتيد وان كريبا تدبع يرتي ولا كريبا إنجليز ست سبدي مركي يارم كدي بكلن كأصلا لكن before Saturday على شيء جيمس ماليسون حلو كمرة عسال نسابت فودن يو رجع هسنا بالمر يو بوكايا ساك يو كواس أنا جاب بدن على ديجو حوا فيدن متيد he's a good player لكن وحلو هسا فيدنس كيس سود جدا نيكا ما بجعل وقت ورقم نكوب كي أدون كل هالكل مع يارسيني حتى نواب لاسي شجع وSaturday تدوبه لو قلوا واقع ليه كم إذا سبدي لو قلوا واقع لك حتى سب وبرسنالي وش سود جدا حدا ماليسون سكوار كخيب كم متيد ولو قريبا مر كومنتين كديبت ماليسون حلو كلا قريبا وح كلا ودر عن هي لانس كجودا إنجليز كجرو قيب كأمر كلا فيرشة حالا سوق عادنا قلدون المبارك وكلاته جيرمان كجودوم ياها مانشستر وهلا سألك وهلا لك واحد نقوله إيه قرت استابيلتي كوجرت على جوحية دعوين كنقول سوق قدم عن بريمليج وأدي أدواره بقولت هون الشنطة قالت كوح ستة الوهستو حكلو كهذا ستة إيه سبب تبريمليج ودعوين إياه كوحاء إني وحلقة بسنة حق ليهين عري ما بدنا كهذا لاجل نحوله ديارا هاي حتى مستقبل كجارديولو كهذا حوله عن كلا لأن سدوا كوح وجوجل هاي بروجكت كان حنا باب لأنس مس عن كر مركب باب ولا فريسنا وإنه سيد جوجا ليهم قدر كوين قصب قصب جودا إنجليز كان مان سيتي هستان عيران كود جون البارسا وحولي أنا وحرمين بحاء ما بس جوكتا لإيه بلن قادم هدول تاسكو أتكلم حل سيتي عيران كانوا إيبين دون تا لكن وح ما لاكم ما فصح هسا ليتك مدريد وحلا عن قارك مدع يرتوي ده حلك أرجنتين كوب أمريكا لقب قادنا البارسا سيدا وولي بأليتكو عيار رودريجو دي باولا كلت مولين وبدين عليك وبدنا حد جوجا أليتكو وقرن كو عيار أرجنتيناس نينك وحل شو كاميس وقرن أليتكو ودورتو لكن سيتي أما هم جدتنا العاج وبهن باريس يجلس يكو حبنا باري جوب وجا إنها ومرك قدر كوين قصب كالبارسا هست أو سيتي إنه كتجربة قدر كاس كوين قصب كقصة عننا شيء كوين كنا سوق قادنا ما أنت جودا إنجليز كجرو يقدر بدك كوب نسحب يلو حي وأنا ذكرت قريب كنا غنا مركي أنا جمان جسر يونايتد صار بيرتلالن كله وجره سديه تمنجر كدافع كعيارة ليل فرانسيسكي اللي هو معابه لينا يورو كاس ودورته على كونت مليون أورا ليفربول إلجارة كويس ده ماركة دافع عس لكن ديل ماله حلا ده هاي مانشستر يونايتد ليفربول لبدا وحاك جهرس هو جان كلالن كمركي نقاط كوحد ريال مدريد وويل كان وجعليه إن عكلا تاني قدر بدك كم حقيب كإيرلين هارن أصدح لا تنجر وحود جديد إنه كهذا أريمه مستقبل كيس كو آدم سديه قندلاس كودي ما ست وسمان لو حود وقت يكوها بونتن كهذا لكن هذا حلو كي عيارة حالا نصدح له يكو ترتم سيدا استاندر ايه دابع عيسو إن عكالتنا استون فيلا وحيا ديار وتريقو دا توتنم هاسبر نيسا ودافن قادا شادا كونر غلقر او افر لا تنجري جيرسين عيارين كام حيكو دونيسا كنت مليون او بون سيدا ديلي ميل ايه دابع عيسو إن عكالي قودة بدك وكو واحا حقيبك وكو ورقمنا ألكسندر إساق أسيقان ووهدلي وحوشاقنو كوحد نيوكاسل كوفر حسين كانت تغيينين حيلا أفر لا تنجر كان قلقال وجرت كوحد أرسنال وحونو أشيق الشبكة دل ومقع عابو فوتبول إسكانالا ونن كاسك صوب بحد قداء سويدن لكن ديلي ميلان كسوحيقنين إن عكال بار منجم وحيك السواني بنا لكو قبان دفاع وذا قرب كبيد ألفونسو ديفيس دحلا تنجر أنو قندراس كودن قادن دونو سيدوك لاتن وحي باين كدوا جين حيس إنيسون وقبن ألكسندر سنجنكو وأرسنال يا رب سيد إسكاي جرماني إدابع عيسو إن عكال قلسترا وحي ربتا إن قاتان عيارين كفريق أنتوني مارشال وقندراس يونايتد كدما ري سيد لا تنجر كان لاكو حالها دا إماني سي قلسترا وأنا أنت مشارك ووالد يونايتد كقات ولو بقول سديتهم كن لو بقول سقاشهم كن جاري وحصل وما هاي نكام سيد ESPN إدابع عيسو إن عكال كوحة تركش كبسك تاسو حي قاتن سان كورق من معالي كديكتام جوفاني فان بوكورستي لكن انت سان فان بوكورستي مقعابين كور وحي اللي حريرين أولي قانا صدر سيد ESPN إدابع عيسو إن عكال عيانان كالو مقعاب أندرس بريروس دي لا تنجرو برازيليان كوحة فول هام سيسن في عنكو قاتين وحوش لاي مستقبل كيس عيارد انو كان لدونا كوب أمريكا مركو صو إلادو أيضو وكيل كيس دمعا فريمة إيسو غارسيان إسبارسي كو حكالي سيد الشبكة UAOL إيو سيدو كالا تيم توك إدابع عيان إن عكال وستيان مناتر وحي دلب كود بيان عياريان كبرازيليان كالو مقع صاحب الفيتايو أو دفاع كالي لحو كتر سنية كوحة انترناشنال وعين كود بيان دلب قاراي كود وات دو مليون وبون وانا أفر لا تنجر سيد الشبكة دا ريفيستو كولورادو وقوده بورتوكال كسو بعد إدابع عيسو مانين كستو قدب كان نغوصو اللابتو نيو كاسل اني هورماري سيقادة شد دفاع لويد كيلو أوش لا تنجر وبون متفريه كيسو تغاي إلا هذا لاك سرسمي أسن أقادن ولو إحيس أقابان رومي أدليتك مدريد لكن نيو كاستر وكبيرا لويد كيلو سيقوبان تهسيد إسكاي سبورتس إدابع عيسو
dhinaca kale kooxda liverpool ahmiyadda kooxda waxay siinaysaa suuqa sidii ku soo qaadan lahaa golayo cusub maadaama golayada erishka ninka lagu magacaabo Cobin Kelleher oo 28 jir kooxdu isaga tagaya xagaagan sida football insider ee daabacayso sidoo kale kooxda everton dhankooda waxay qorsheynayaan difaaca ingiriiska lagu magacaabo maxi low inay soo qaataan kaas oo sheffield united isaga tagaya qandaraaskiisana gabagaba u yahay sida insider ee daabacayso saaxiibyal qodobada kooban waxaa qayb ka ah tottenham hotspur liverpool newcastle west ham waxay isku haystaan difaaca 38 jir ee vinod u ciyaaro ee dashka lagu magacaabo lateral gurtida sida shabakada AD ee gudaha holland ka soo baxday ee daabacayso dhinaca kale tababarihii hore ee chelsea iyo brighton graham potter ayaa hadda u calaad qabashada kooxda vinod wuxuuna bedeli doonaa arne slot ka soo tagay oo liverpool qabtay sida shabakada 1908 oo gudaha holland ka soo baxday ee daabacayso dhinaca kalena barcelona waxay ahmiyadda kuwa siinaysaa qaadashada michael morino 28 jir kaasoo spanish sociedad u ciyaara sida sport ee daabacayso ugu dambeyntiina qodobada ka kooban ee gudaha ingiriiska beberiska daabacay waxaa qayb ka ah real madrid macalinkeeda carlito angelotti wuxuu weydiistay najo oo 34 jir difaaca kooxda kaga ciyaaro kabtan ah inuu go'aankiisa bedelo kooxdana uu sii joogo sida shabakada caanka ee marka ee daabacayso bal markaana tagno dhankaasi dabcan gudaha talyaaniga iyo sheekooyin ka jira talyaaniga wiilasha 17 jir under 17 ka loo hambalyeynaa kadib markuu guuleysteen koobka europe sidoo kale tan ciwaanada waxaa qayb ka ah marka la fiirsho soo bandhigista antonio conte oo noqday tababaraha koowaad ee kooxda napoli igor tudor oo laasi isaga tagay iyo sheekooyin kale jira ay dad hadalhayaan gazetan ku bilaabana marka kuwa saaxiibyaal waxay dhaheen champion del future ama champion-ki mustaqbalka waa wiilasha 17 jir talyaaniga ku guuleysteen koobka under 17 ee europe laga ciyaaro kadib markii 3 gool war ee Portugal kaga badiyeen talyaaniga markii waxa maanta bali u dhanaa wiilashan under 17 ka oo bandhig fiican sameeyeen iyo guusha ee gaarsiin wiilba wiilka sensational ka Milan iska leedahay Francesco Camarda ayaa kamid ah xidigii wacdaraha dhiga xale ee si high class u ciyaaray talyaaniganaa 100% ayuu guuleysteen qaadan tartanka Poland Sweden Slovakia soo garaacay kadib wax England ee quarter final goor goor kaga badiyeen Denmark si garaacay semifinalka finalkana hadda waxay garaaceen xulka dabcan aan ka dhawaajinay Portugiiska ka qaadeen oo 3 gool ibarka ka qaadeen marka maanta gasiya del sport iyo korial del sport wiilashaasi u imaamadaan koobka ay qaadeen talyaanigana waxay u tahay markii ugu horeysay koobka under 17 ee ku guuleystaan waxa la leeyahay tan iyo waxa la soo qaadan karaa intii u dhaxeysay 82 iyo 2001 ayaa tournament-kan ay dabcan ku guuleysteen laakiin hadda waa markii ugu horeysay for the first time waxa la ku guuleystay under 17-kan oo modern-ka casriga ah sida hadda la soo daabacay ma talyaaniga ay leeyihiin sidoo kale gasiya del sport waxay ka hadlay Milan oo dabcan doonay sarkiisi Lukaku inuu isku qaataan sababtoo ah waxa la Milan dhihane u baahantay jiruuda ka tagaa iyo xidiga kale laakiin waxa la Lukaku kooxda Napoli ku heysato sarkiisina waxa ku qaadan doonaa 40 milyan oo yura kadib waxa ka hadlay gazeta del sport macaanika lagu magacaabo Antonio Conte oo Napoli soo bandhigtay iyo Conte oo taageerash ka balan qaada kooxda inuu horumarin doono hadii aan agno Corriere dello Sport waxay dhahayaan midkii la doortay Conte waa imaaday si fiican loo soo bandhigay taageerada fara badan soo dhaweeyeen Conte wuxuu leeyahay energy fara badan hadda aan ku shaqeyn karo wuxuu u maadcelin madaxweyne Lotti ninka lagu magacaabo Erade Aurelio De Laurentiis ADL oo garab istaagay taageerayaasha ciyaartoyda wuxuu dhahay Napoli dan waa Napoli potential leh ama awooddeeda qarsanto banaanka la soo dhigi karo waxay sidoo kale ka hadlay markii la fiiriyay Corriere dello Sport Igor Tudor oo qaata go'aan uu kaga tagay kooxda Lazio kadib markii maamulka isku fahmi waayeen project-kan sidii lagu horumarin lahay madaxweynaha Lazio inuu diyaar u ahaa lacag inuu baxsho suuqa lagu sameeyo sidoo kale tan waxay ka hadlayeen Corriere dello Sport Tudor maadaama uu baxay waxa bedelay macalinka lagu magacaabo Baroni oo kooxda Hellasfront hoggaaminaya kadib waxay jaraa'idkan ka hadleen oo qodob ka soo qaatay markii la fiiriyo arimaha kooxda kubadda cagta ee Roma macalinka lagu magacaabo Daniele De Rossi wuxuu leeyahay kooxda Roma xaalad qatar badan ku jirta sababta Lukaku ka tagaya Dybala inuu ka tagaa laga yaaba maamulka kambaniga Americanka Friedkin way ka aamusan yihiin lacag uma hayaan waxyaabaha Jose Mourinho oo Roma kaga cararo dhabta hadii soo bixisa la in kooxda ciyaartoyda muhiimka ah ay ka tagaan sidoo kale marka la fiiriyo dabcan ku macalinkan u baahan yahay am squadka improvement aan lagu sameyn karin Tutti Sportiva aan soo qaadano waxay dabcan ayagana ka hadleen coverka ACN Juventus oo hadda looga haro Cup Manners cid ku heysata male Liverpool waxa la qorsheeyay meel kale u wiciyeen ciyaarahankan waxa la markay Juve waa in Atlanta kala xajin Atlanta waxay rabaan 6 milyan oo euro laakiin Juventus waxay adeegsan doontaa ciyaartoy ee heestan iyo cashin ee isugu dana farsamo ayaa lagu keenin doonaa ninka lagu magacaabo Cup Manners si uu qadka dhex u galo waxay sidoo kale ka hadleen wiilasha under 17 oo dhan waxay noqdeen champions oo ku faani karnaa sida style-ka ku qaadeen koobka euro sidoo kale waxay ka hadleen madaxweyne Aurelio De Laurentiis oo dhahay Conte waxa halkan u keenay inuu Napoli guulo dahabi u gaarsiiyo sheekooyinkaas talyaani ugu muhiimsan aan soo qaadanayna dhankaas waxaan tagaynaa gudaha Spain ciwaanada maanta Spanish ku haystaan sida xal xulka Andorra ugu baashaaleen ee 5 gool kaga badiyeen Barcelona
وانا قرشاش السوق كل هذا هاي عريمها سال جه هلا جرايد كعن كم ماركو حي كوفر كسيان عيارين كلو دم عن صدح ليه دكتور تورته أوير زبال بعدين أوير زبال وحمود جسدهم مهم ويا إسبانيش كشن جول إبرن حكى بين ذلك سكت عبان كأندورا وها كلن رهرس السوق ديارنا حي كوب كيورو لبوا كلنا تاني أفر فيرن تورس الشبكة يقارب وحي مركه هبين إسبانيش كسك باشارين سوق كلا تاني مركه لفيري وحي كهذا الشبكة عن كمارك كيليان إمبامب إيماتين كيسو إيمان دون أيدو حالا نقول وغارسي فرانسيسكا أفتر يورو وحيدا إمبامب وحا إيمان دون أو إنرجي فربادن هايو ربا إنو مدريد قولو عصب لغارو سيساكرا دان فيرنا شبكة دعان كإسبورت أيغانو حيدا إن حالي فرمين لوباس إي فيران تورس وإي كوفر كسيان لبادة بارشانو عيارة مداما إسكا عاويان قول سودو كالحيتا كوبرسي بلا وعيارتو قول وعاوي وحيدا مارك إسبانيشكا سيفي عاني حالو عيارين ويلش بارشان كالين توديقاتهم وعي سودو كالجرايد كان كهاد لان ميكل مورينو أو بريوريتي كواد بارشلونة سينيسو مركي نينكي أغولو رودريغوس إسكا دافين باتيسو عيارو هادا ميكل مورينو كغو أن بارشين إسو قاتهم شبكة دعان كادان في لنو موندا ديبورتيفو أيغان وحي كوفر كسياني كهاد لان قد يدى بارشلونة ننك سوق وحي دهان لوز دياس كوري هو سوحو ربا كسو بريتان كان ديغا بارشلونة ليفربول عيارين كان هدو كتاغان وحي كوربان لعق أداغي كوربان مركو كواد لاك بارشو حالا غربا إني رفينها فسحان ويكو حا سعودي عربي كإيبيان أما رفينها إني كرالع سياني شيس كان قايب إنو كان نقضي نقطة إسواب ديل رفينها إي لوز دياس نسلاف سدو مركا أهمية كواد بارش هاد ننك سوق وحال لي لوز دياس وعاتم سو كلو وحي دهان ويلش الراجي حالا وعدرا إدغان إن عادي ما هن أيضو أيوز بريس وقول بالله بس دحليد كتورت أيار سبال إيو فيرن تورس أو عيارت سو قبا قبين شبكة ده اسن كوبادو كولو يجي أريما هسي كهد لايان قياب يرنو حيو حكسيان إسبانيش كي إيو قوشي إي قارين إي سدحليد إيو أيار سبال وكتورت إليان إسبانيش كي كوب كي يورو دياري ويهن نن كاسي فرانسيسكا ده أن حاليت وحي هيد هبين كي أغوهر سنبنب وقودها قران كالو حلكيس وقامنا تن إي مركو كرد واقينو باريس كتاكي ريال مدريد نو كوبيرا شانسانا كونتراكت وصيحي إن بمبا نو حوا كول أن كالما حالا سوق روح بدن وعياري لبعا وانو وسمي قول نو كتور تمرك جراء جدا وحي فرانسيسكا ما انتو حي لين هجاميها فرانسيا كابتنكو سي برفكتو حالو عياري كولن كي لس بلوس باشا لي مركو حالي قوشا محي كسو عادي ساحلي فرانسيسكا ارما كوبك يورو اني كو قولستان ولي بالله ارك حولك قادي كرام عيارتان حساب بدن صاحبي لكسنباق لقب ديني كولا مواني قول كتورتي صدوك لدم عن امبامب قول كتورتي برادي بركولا كعاوي قول كالنو حد الشي نينك الوغم عابا كلاس او دفاع كعيارو قرب كميدي كدي لمركا دشامي حديقي سان حالو اسكا باشا لي ان سوق هذا كل ماذا كان يحرر كان حالة عيارين يقولي عيارين وحيابي اللي قد يوان قليم ايضو كمت ألن هارانو كولا سدح ليكو ترتكولن كي نوروي حلقة كوسف بربوريين سدو كلا مكلا في الشوب كيفين دي برونو كلا بلجم كشبق وقاري حالة وحياد مركهابين حدقا يورد اسكو ديارنا ان باشارين اما حد حرر كست ايضو عن حالة عيارين او بندق هاي كلاس اسمهم هدي ان سوق هذا مكنا تيجوين كو حالة وحا كمت اسلوفاكي سان مارينو حا افر قول ابر كوبا دين اسلوفاكي دنماغ سويدن وحا لبي هالكو بدين حلقة دنماغ ايضو بياري امال هوتشباك كريستيان إريكسون الشبكة قارين السويدش كان وحاش شبكة قارين ألكسندر إساك نوروي نسدح يبر وحيك جبر ين كوسوفو سان كردوا جنن نينكو أدعى إيلين هارن نسدح ليكو تورتي بالجم كو حيل بقول إبر كي جبر ين مونتينيغرو أيه دو عن كيفين دي برونو عيارت جول كده فري صدق كردمات كي عيارتنا ليوندر ترزر يا جول كولاد أمر غورا عيارت كسو جبر جبي أو لبداس جول إبر أيه كوبا ديان حلك بالجم كل ما داس دم عن وحي سبنا أو حلال عياري عن سوق عدنا بال صدق كلتنا كوب كسراب كوب كأدون كسراب كوجران قاردة أفريقيا حرالك عيارين إيه النتيجوين كي كصبحين أيضاً دم عن حرالك للدون عيارين تطالع هنا كلا جروب إيه يسرب كوب كأدون كلا وكون لاتي لحلا وجل السلريان وحيا لبي هالك جبديان حرالك جبوتي جروب بي مركل في ري طاقة يسود السودان وحيا كلا تيجن بربدع حال إيه هل تنزاني إريتريا نكون كان لما عيارين سان كدوا جن وابا باق دبوا حوا إريتريا ديدنا أسلام جروب هج مركل في ري نبي بي إيه لايبيريا وحيا كوسو إلا تحل إيه هل تونسي إكواتوريا الجني نوحا هل جول إبر كبدين حرالك تونسي أفريقيا ده حي أما سنتر أفريقيا نببلك نوحا هل جول إبر كجبديان حرالك جاد كل ما داس دم عن العياري إن شريته سرابك كوبك الدون كقاردين أفريقيا أو حد يكو إيمال حساب دم مراي. بل عن سوق عدنا كل ما ذكر الدون صاحب تنما ما أنت العياري دانو يصدق الوقت يدي كل الدون السوق لين يسرابك قاردين أفريقيا كجرم. هدي أنفين لك أن كهر مرنا كلن كان أوجد دين مكسيكو حي حالية أفر جول إبرك جول درك لكل من حولك يورغواي أيضا دار ونونس وصد حليك وتورتي فكون بالستيرين جول أو شبك جارسي دار ونونس أو ليفربول جولشان أوبانم حاول لين واسنيه مركي يورغواي للجول
معلن كره وحاوا دربا دلنسا حوغا خيالدا جول كو كوتوسا حدا ليفربول اما دحوق خيالد كو مير لكن تدبد مترا كوتوسن ادي باش انتاسن واحد جرتان كهدلاي عياره كلي صحيتنا من عياره حتى جبر لتار اي ولس اي اسكون امانه تدبد في محلي جيس افريكا نذرلاند وحيل عيانا حلك كندا كورن عاو بلابن دونا 9:45 في محلي جيس افريكا هدي ان اغنو اسقاردن افريقي اسراب كوبك ادونك مانتا كولمد عياره جروب اي كولن كلا جيرغني بيساوي ايتوبيا اسكون امانه كولن بلابن تدبد في محلي جيس افريكا بوركينا فاسو انه وحي سفر ويهن ايجبت ام مساريده كورن عاو بلابن دونا 10 كابين محلي جيس افريكا جروب بي موريتانيا وحا اسكون امانه السودان كولن بلابن تدبد في محلي جيس افريكا سينيغال اي دي ار كونغ بيج ماج نوا 10 كابين محلي جيس افريكا جروب دي ادي ان فين ليبي وحي لا عيانه حلك موريشيوس كولن بلابن تدبد في محلي جيس افريكا هلك جروب اي كونغ لا عيانه حلك نايجر كولن كان اسغن وا تدبد في محلي جيس افريكا سدو كلا تن جروب جي ادي ان فين الجيري اي غيني كولن كود وا 10 كابين محلي جيس افريكا جروب هج وحا اسكور ايمان دونا ملاوي يو سوتاما ان برينسيب كولن كان وا 4 تغرن محلي جيس افريكا هلك جروب اي ان مالي لا عيانه دونا حلك لو مغعابو غانا كولن ادغو اسغن و خو بلابن دونا عاو 10 كابين محلي جيس افريكا عياره سا كجيران افريكا دو الله ادمو يو سراب كو مال حساب بدا مراي ugu dambeyntii aan soo qaadano su'aasha in weydiin jawaabteeda ku aadan waxa sheegtiin kooxda kaliya taariikh aan FA Cup inay ku guuleysteen isla xilli ciyaareedkaasna ee Serie B ku laabteen waa naadiga caanka ee Wigan oo hadda ka warka kooxda Manchester City hal gool ibarka ay qaadeen FA Cup ka laakiin isla xilli ciyaareedkaasna Serie B ay ku laabteen maadaama ku dhameystay horyaalka kaalin 18aad Premier League Championship aadan from FA Cup winner to Championship noqdeen kooxda Wigan waa naadiga kaliya ee taariikh aan taas ku dhacday xilli ciyaareedkan wuxuu ahaa 2012-2013 markaasna Robert Martinez ka hadda Portugal wata ayaa tababar u ahay taariikhdaas ay sameen inkastoo koobka ay qaadeen haddana Serie B waana hadal koox kaliya waligeed rekordkaas noocaas loo diiwaan galiyay intii ka soo jawaabtan aad u maasantiin ugu dhahan barnaamijkan intaas oo nooga egge xasuusina hadii aad tahay saaxiibnu cusub danaalkan subscribe ino saar assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh